بيبي چوندي ته ماريو. باٿ روم ۾ پاڻ گهوگها ڏئي پوء وائپرن سان ماريندي. رات تي الائي ماريو هئين وري آخر تي هڪ لت به هنئي هتي. پوء مان مران پئي وري چيائين ته صبح مزو ڪرائيندم. پوء مان صبح ڏهين بجي ڀڄي آيم. توهان کي پاڻ به گهٽا ڏيندي يا ٻيو ڪنهن کان ڏياريندي؟ هو چيو هو هڪڙو پنجابي ڇوڪرو هو ان کي چوندي تون مار هو وري هڪ ٻئي کي مارائيندا هئاسين. پوء بي بي چوندي ته ماريو نه. ها. ها. ڇو ايتري وڏيء کي ڇو مارائيندي هئي؟ هو ڪو زور ڄارائيندي نه ٽي ٽي ڪلاڪ جي ننڊ ڦٽندي ته به مارائيندي. باٿ روم ۾ پاڻ گهوگها ڏئي پوء وائپرن سان ماريندي. باٿ روم ۾ وٺي ويندي ها باجي. گهٽا ڏيڻ جي لاء. گهٽا ڏيڻ ۽ وائپر مون تي هنيو هئين پوء 4 ڪلاڪ مان رت ويو پوء ٿيلهيون چرائي ويم. ڪنهن کي ان کي بيمار رهندي آ سا مون کي مون کي توکي. ها چوندي هئي منهنجي سس اچي يا منهنجو پيء اچي توهان پاسو ڪري وڃو. پاسو ڪري وڃو. ها باجي اسان پاسو وري ڪندا هئاسين. پوء پاسو ڪري وڃو ڪنهن کي ڪجهه نه ٻڌايو. نه باجي. ۽ هتان مٽ توهان جا ڪنهن مهل ايندا ها مائٽ ماء پيء. منهنجي ماء ايندي هئي وري چوندي ڪيميرا ۾ ڏسندي وري چوندي گاريون ٻاري ڏيس پوء مان موٽائي ڇڏيندي هئس. ها تون چوندي هئين متان ڳالهائين هن. ها ڪنهن کي دانهن ڏيان هيکل هئم نه. ها. رات ڏينهن رهندي گهڻو ڏيندا آهي مهينو؟ مهينو 4000 ڏيندا. توکي؟ ها. 4000؟ 4000. اڍائي سال ڪم ڪيس. اڍائي سال ڪم ڪيم. پوء ڇڏيو ئي ڇو؟ باجي رات تي الائي ماريو هئين وري آخر تي هڪ لت به هنئي هتي. پوء مان مران پئي وري چيائين تنهنجو صبح مزو ڪرائيندم. پوء مان صبح ڏهين بجي ڀڄي آيم هئس. پوء تون پاڻ پاڻ نڪتينء؟ ها باجي. ڪيئن نڪتينء؟ هو در ستي پئي هيم، هو ستا پيا هئا، مان پنهنجو سامان کڻي ڀڄي تالاب ڏانهن ڀري ڀڄي آيم هيڏي. ها، پوء هتي ڪنهن گاڏيء تي آئين؟ نه هتي منهنجا مائٽ رهيا، مان چيان يا پاڻ کي ماريندم يا خودڪشي ڪندم، منهنجو دماغ ايڏو خراب ڪري ڇڏيو هئي. ها، معنيٰ ايڏي توهان کي مطلب ڌڪ ها، هنيائين، اها ظلم فنش ڪيائين. نه ٿيندي آهي دوائن جي، ها. اها هارائي ۽ سڄي پوء مون کي سڄي رات ننڊ ڪانه آئي، وري ڪلي چرئي هئي. اها توهان جي مٿان هارائي هئي؟ ها، ان بي بيء پاڻ هاري هئي. بليز. ها يا هو نه ٿيندي آ فنش نه ٿيندي آ ڦڪي ڦڪي اها هارائي. پوء ڪنهن يقين نه ڪيو؟ انهي پيء ئي نه ڪيو باجي منهنجي سڄي انهن کي رپورٽ ها سڄا هو ڏکاريائون ڌڪ ٻڪ انهن ڪنهن به اعتبار نه ڪيو پيرن. ۽ هنن توهان جي مائٽن به نه پيو نه ڪيو اعتبار؟ منهنجي ماء ڪيو پر هي نه پيا ڪن چون پيا تون ڪوڙ ٿي هڻين بي بي تي. ۾ بخار هوس مغز چيڪ ڪونه پئي ڪندي مغز تي ته سڄو بخار چڙهي ويندو آهي مٿي تي اهو چيڪ ڪونه ڪندي ته مطلب ڳچيء ۾ ڪري ته معنيٰ اهو اهو ڦاسي هيء گهٽو ڏي چوندي ته وري هن ماري آهي هن ڪو ظلم ڪيو ته هوء ماري هلي وئي آهي اسان وٽ مان ڪجهه به فاطمه کي نه ڪيو آهي فاطمه کي مان ڪجهه به نه ڪيو آهي هن جي ظلم کان پاڻي به اسان ڪونه پيا ڏئي سگهون ويچاريء کي تڙپندي پيا ڏسون ويچاريء ڏاڍو ظلم هو، اسان کي پاڻيء جو پيئڻ جو به اسان کي به اجازت ڪانه هئي. اسان پاڻ پيا مرون، اسان کي پاڻ ئي مون کي بيمار ڪري ڇڏيائين. مان پاڻ ئي مران پئي، مون کي به پاڻ ماريو اٿئين، مون کي چنبا مڪون هڻائي اٿئين، منهن منهنجو پاڻ سڄائي ڇڏيو اٿئين. مان هن جي بيمار مان ويٺي آهيان، فاطمه کي مان ڏسي نه پئي سگهان، ويچاري تڙپندي ڏٺي، سڄي مان ڏٺي، ويچاري بيمار هئي.